كاي من أتاكم زاك الله ረሰልካነ ጳጳሳት አባ አንቶኒዮ ከመዓቅበ ቦለለ ለብዙ ዓመታት ወለመ ዋይለ ሰላም ከመይፈጽም ዘማቢው ዘተአምኖ ለሲመተግ እነት ዘቡለ ጸጋይ ሲየጉ እግዚአብሔር አምላክነ እግዚአብሔር አምላክነ ዘኩሎት نزلك ولا سبق عك بنت قدوس رسالك نا بابا አባ አንቶኒዮስ ከመዓቅበ ትከወ ቦለነ ለብዙ አመ ወለመ ዋይለ ሰላም ከመይፈጽም ዘማቤም ከሎቱ ዘተአመንኮም ለሲመተክ ومثل كل موية بيسكو بوسات كساويس ودياكونات رتعان عيمانوت ومثل كل فسامية معيذرة ومثل كل فسام يا ماي برا لك دسام هاتي انت ليله كله بيت كريستيان وصلوتني زيت جاب بعندي وبعي تقول له
إذك التوقف حلط مسجد ملكاتك عديف ادفع دموت زمان فاسكد سجل وسجع كان لعين ان سمع كتك كما يبارك اسمك وكل كتر لا يعسري وزي يعسري بصفات وبصنوت بعدو وهلك زبط لك مثله ومثلك الدو سمان فاسد صفات وإيز يزياني ولا أعلم أن
በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። እስከ ማእዜኑ ተሐነክሱ በክልኤሆን ጀጋይትክሙ። እዚ አበርሲ ተቀሚጡ ዘሎ ኃይለ ቃል እቲ ናይ እግዚአብሔር ነብይ ዝኾነ ኤልያስ ሓደ ጊዜ ንእንደ ኣካብነቶም ሓሰውቲ ነቢያትን ኣመልኪቱ ዝተዛረቦ ቃል እዩ። እዚ ማለት ድማ በተን ክልተ ጌጋታትኩም ክሳብ መዓሲኹም ክትሐንክሱ ትነብሩ ዝብል ትርጉም እዩ ዘስምዕ። እዚ ወቐሳ እዚ ድማ ኣብቶም በቲ እዋንቲ ንህዝቢ እስራኤል ፀገም ኮይኖሞ ዝርከቡ ዝነበሩ መንግስቱ ኣካብን ሓሰውቲ ነቢያትን እዩ ዝጥምት። ቀዳማይ ነገስት 18:21 እምበኣር ታሪክ ይድገም እዩ ከም ዝበሃል ሕጂ እውን ነታ ብቅድስና እትፍለጥ ታሪካዊት ኦርቶዶክስ ተዋህዶ ቤተ ክርስትያን ኤርትራ ብተመሳሳሊ መንገዲ ምስቲ ኣብ ዘመነ ብሉይ ኪዳን ንነቢ ኤልያስ ኣጋጢሞዎ ዝነበረ ፈተና እዩ ኣጋጢሞዎ ዝርከብ ዘሎ ክበሃል ይከኣል። ከመይሲ ኣብቲ መንግስቲ ኣክዓብ ሓሰውቲ ነቢያትን ብዝፈጠርዎ ስሙር ግንባር እዩ ቁጣዓ እግዚኣብሔር ኣብ ልዕሊ እቲ ህዝቢ ክነድድ ዝኽኣለ። ከም ሳዕብየነቲ ሽዑ ዝተፈፀመ ዕልወት ከዓ እዩ ኣብ ልዕሊ እስራኤል ንሰለስተ ዓመት ዝኣክል ዓሰር ማይ ዝበሃል ደመና ክጠፍእ ዝኽኣለ። እኩብ ድምር ናይዚ ኩሉ እዚ ከዓ እዩ እቶም ንእግዚኣብሔር ሸለል ብምብባል ምስ መንግስቲ ኣክዓብ ወጊኖም ዝነብሩ ዝነበሩ ሓሰውቲ ነቢያት ኣብ ሩባ ቂሶን ከም ዝሕረዱ ዝተገብረ። ከምቲ ቃል እግዚኣብሔር ኣብ ሰብ ዝውከል ርጉም እዩ ዝበሎ ከዓ እቶም መንፈሳዊ ተልእኾኦም ሸለል ብምባል ኣገልገልቲ እቲ ንጉስ ክኾኑ ዝመረፁ ሓሰውቲ ነቢያት ሃዲሞም ዝዕቆብሉ በዓቲ ክረኽቡ ከም ዘይከኣሉ ኢና ንርኢ። መወዳእትኡ ድማ ኣብ ሩባ ቂሶን ተሓሪዶም መለሳኣውያት ዘይብሎም ኮይኖም ዝጠፉ። ቀዳማይ ነገስት 18:4 እዚ ታሪክ እዚ ድማ ንዓና ዓብዪ ትምህርቲ ኮይኑ ክርከብ ዝግብኦ ዝነበረ ኮይኑ ክርከብ ብዘይምኽኣሉ ግና ካብ ጳጳሳት ክወፅእ ይኽእል እዩ ዘይበሃል ቃላት ኢና ከም መንደረጋ ሓማን ክድርበ ንሰምዕ ዘለና። ከም ዝፍለጥ ኣብ ዝሓለፈ ቀረባ ሰሙናት ንቤተ ክርስቲያን ተዋህዶ ብዝምልከት ብመራኸቢ ብዙሃን ኣቢሉ ዝተፈነወ ዜና ምንባሩ ዝፍለጥ እዩ። እቲ ኣብ መንበረ ፓትርያርክ ዘሎ ሓቂ ድማ ብግልፂ ክረአ ክኢሉ ክበሃል ይከኣል። ሕጂ ነቲ ዓለም ብዓለሙ ዝረኣዮ ሓቂ ግና ደናጉሉ ዝመስሉ ናይ ኣእማን ቃላት ደራቢኻ ከተዕርዮ ወይ ከተቕንዖ ዝከኣል ነገር ኣሎ ክበሃል ኣይከኣልን። ማለት ቤተ ክርስቲያን ተዋህዶ ብሳምቡእ ፖለቲካ ከተተንፍስ እትርከብ ዳኣ እምበር ነፃ ቤተ ክርስቲያን ኣይኮነትን ብምባል ብወገንቶም ሓቀኛታት ዝኾኑ ደቂ ቤተ ክርስቲያን ክዝረብን ክፀሓፍን ፀኒሑ እዩ። ኣባ ሉቃስ ግና ኣብዚ ቀረባ ኣብ ኣውሮጳ መፂኦም ዝነበሩሉ እዋን ከይተረፈ ኣሉታዊ መልሲ ክህብሉ እዮም ተሰሚዖም። መዓልቱ ሓሊፉ ዘይግለፅ ምስጢር ስለ ዘየለ ግና እንሆ እታ ቤተ ክርስቲያን ብመን ትምራሕ ትመሓደርን ከም ዘላ ብማሕበረሰብ ዓለም ብግልፂ ክንሪኦ ክኢልና ኣለና። ንበዓል ኣባ ሉቃስ ከቕስኖም ዝኽእል ኮይኑ እንተዘይተረኽበ ዘገርም ኣይኮነን። ብዝተረፈ እቶም ኣብ ሰረገላ ፖለቲካ ተወቂሖም ክጋልቡ ዝርከቡ ዘለዉ ኣባ ሉቃስ ኣብቲ ብስምቤት ፅሕፈት ሲኖዶስ ወፂኡ ተባሂሉ ግናኸ በይኖም ፈሪሞምሉ ዘለዉ ፅሑፍ ክረአ ከም ዝከኣል ነቲ ኣብ ዝኾነ ነይሩ ወይ ከዓ ኣሎ ዘይበሃል ሲኖዶስ ላዕለዋይን ሓጋግን ሓላውን ዓቃብን ኮይኑ ንቅዱስ ቤተ ክርስቲያን ዝመርሕን ዘመሓድርን እዩ ብምባል ልዕሊ ዓቐኑ ዝኾነ ዘይምጥኖ ገጅፍ ካባ ከልብስዎ ዝገብርዎ ፈተነ እቲ ክሳብ ክንዱ ደፊሮም ክዛረቡ ምኽኣሎም ካብ ምግራም ሓሊፉ ዝኸይድ ኣሚንካ እውን ክትቅበሎ ዝኸብድ ሓድሽ ተርእዮ እዩ ክበሃል ይከኣል። እዚ ከዓ ክንደይ እኳ ዘተዓዛዝብ እዩ። ብዝተረፈ እዚ ፅሑፍ እዚ ንዓኦም ንበይኖም ዝምልከት ዳኣ እምበር ናይ ዝኾነ ካልእ ጳጳስ ኢድ ከም ዘየልዎ ኣብ ርድኢት ብዙሓት ደቂ ቤተ ክርስቲያን ሓቂ እዩ። ከመይሲ ኣባ ሉቃስ ጳጳሳት ኮኑ ገዳማት ካብ ዝርሕቕዎም ነዊሕ ኮይኑ እዩ ናይቲ ፖለቲካ ተኣማኒ ብምዃኖም
بينهم تريف أم هلاهم دما عبتي بجزيو كان من بره باترياريك زوت زلو زيناتات يرقاقص الله وانات حافي زبل كابا كلبسو اتوم سبوليتيكا ايروم سلزا امت الوم كا متكاتا باترياريك كوينوم عبزي قبومن زي متقنومن منبر تأميت أم كباروخو زرائي زلو نسوم يوم بزترفه اتي ابوتات قدامات دبرا بيزن زمرحو زلو ناي تقاومو حبرت عبتي هاوري اوسان سلت سانيعو نفاترياريك نت بسوة كدوس انت انيوس زقبل كخاون كلو كالوت باباساتون عبقزي اكداسي اسم باترياريك انت انيوس يتسوع كم زلو يزفلت بزمن قد زي بيلكا اتو قد دايك الرهن كلو دما عبالوكواس بينوم تنت سيلو ميخدو مهلاوم قلت زخوان حاكي سلامنتا اينسوم مغلط اكهبو كمزي تغوايو مردو زيس اقم ايكونن كميسي هزبتو هادو عينو افتيتو ابكساد عريدو يتس بوهم مهلاوون يتوف امي كبال ايكال ايموتكون نمبال زيق برزولوك قالتي يخونن بر بزعباتي عبيتا كريستيانا كقات امزيس انحة قناون زقات امزلو ودكات كدما عبالوكواس كحتت زخيل كالي اكال الله خبهال اي كالم سلزخايم كمتي تنستس نفاس انتخد الله زحارستي مثلا زبال حجون سلزيهم كالوت باباسات زي تحوسوا بينهم تفليهم مقلت اكهبوخو قوايو نريهم زلنا كميسي مستي ناتوم نربحا بيتا كريستيانا حليفو زهابي اقوام زساماما مرقت زلو كالي باباس كرخبو اي كولونيوم بزي طرفة كلهم باباسات زي تسامام علو ناي سينودس وساني انت زخوون نيرو ناي كلهم كتام مرانا نيرنا كومو خينو سلزي ترخبه قنا ناي بينهم كتام عبتاز تزرقحت صحفت تقميت زلا قداس تخبرت كحالي خاصوق مبالون ورزينا يحاتت كوينمبر عبايت ازولو حاكي كمزولو عمسيلوم كساب مصحف زبت صح رحكت ستيت ام كخدو عم تقبل كميسي نسوم مع بالقواس عبتخلته قنبت كل تشحن عسرت حادن بفرنجي عسرت لا تحمش شغل تشحن عسرت شعتن بختامهم زوات أمجلتي بيت كريستيان بيتناي مودة حقاقن وسانن زخونة سينودوس النات مرحت قدامين كالعين سالسين رابعين نابلت باترياركات كتشيم زيت أنحت نتان لولاويتن إياب إلو مالو اتو حلو في تاريخ بيتا كريستيان قنام مسيزي أباها لازي زي السماما عيكونا قداس عك إنكان مت إنكان مزراب لبونا زحاتتي بزترفة رأيني رأيني مبال حبقوني حبقوني مبال ونكم زختل اتوم أبكورشا بوليتيكاتو تحوم كقالو زركبو زلو أبالو قواس كزنقعو عيمتا قبال سلوزو خانوين عبتخي قبر زيس أنحا كلو بلوتيكا وشمة تنبر قونانا ومرجعة تخايدو زبهال تاريخ كمزي البوي زفلت نزحك إزي زليل كادما كخيات زكاة المنقد دي اللو أي بهال نموخانو بيتا كريسيان توهادو نتس أخوينا بيتا ختم حدر زخي المسال الناس النت النيروان تزخوان داء سلمنتا يوم بعال بريغادر جنرال أبرها كاسا نمدرخ منبر باترياريك تقاط اصيروم كرايو زخالو اتوم رابعي باترياريك كونو كالوت باباسات كلهم كوفيلوم كلو دوي كونن نمحدره بيتا كريستيان بزملكت حدا بريغادر جنرال كالوت كلتا كورينالاتن التقاوابولولو نت مدرخ بحيتوم كرايو زخالو اما عبالو قاس دا حجي انتاي كبلو ايوم زدالي زلو حجون جنا لعلوي حقاقن حلاون عك ابن كوينو نبيتا كريستيان زمر زلو سينودس يوديون كولو زدالي زلو اكزيابير محرم بركال زبال نجر يلبون بزترفة ابتزحلفة قرب عمتات امن بره باترياريك بزنبره حدا عقات امي اتواترو معبي يوزبت دولو تباهيلو زقلت بناي سنة مقبار ودكت ونز خساس زنبره نايز قخفلو منقستي عبيتا كريستيان ايدو مليسو كركب دليت يبولون بمبال نزتزاربك قال
እቶም ወትሩ ብጉዳይ ቤተ ክርስቲያን ዝመጸ ጽኑዕን ዘይዕጸፍ አቋም ዝነበሮ መምህር ተወልደ ብርሃን አምደ መስቀል መንግስቲ ኢዱ ጥራይ ዘይኮነስ እግሩን ከይተረፈ ኣብ ቤተ ክርስቲያን ኣእቲ እዩ ዝርከብ ዘሎ ብምባል ዝሃብዎ መልሲ ኮቶ ክርሳዕ ዝኽእል ኣይኮነን። ከመይሲ ናይ ዝግኽፍሉ ዓይንኹም ዓመቱ ዳ ይኽብል ደልዩ እምበሪ እቲ ሽዑ ኣብቲ ባይታ ዝነበረ ሓቅስ ንዑ ንባዕሉ እውን ክዝንግዖ ይኽእል እዩ ዝበሃል ኣይነበረን። እምበኣርቲ ሕጂ እውን ኣባልቋስ ብተመሳሳሊ መንገዲ እቲ ጀነራላት ፖለቲካዊ ስርዓት ዝዋስእሉ ኮይኑ ኣብ መንበረ ፓትርያርክ ክካየድ ተረኣየ ጉባኤ ኣይተገብረን ወይ ኣይተኻየደን ብምባል ቀጢን ኣሉታ ክህብሉ እዮም ዝረኣዩ ዘለዉ። እንተኾነ ዓደቦና ሰብ ዝፈልጦ ድቓላ ሓኒክን ኣይትቕተላ ኢሎም ከም ዝምስሉ ሕጂ እውን እቲ ኣብ ማእከል ቤተ ክርስቲያን ተዋህዶ እናተፈፀመ ዝርከብ ዘሎ ፖለቲካዊ ፀወታ ብመገዲ መራኸቢ ብዙሃን ኣቢሉ ኩሉ ማሕበረሰብ ዓለም ዝተኸታተሎ ክኸውን ከሎ እቶም ካድረ ፖለቲካ ብምዃን ኣብዝን ኣብትን ክገላበጡ ዝረኣዩ ዘለዉ ኣባልቋስ ግና ሕጂ እውን ናይ መንግስቲ ኢድ ምትእተታዊ የልቦን ኣብ ዝብል ድርቅና ፀኒዖም ይርከቡ ምህላው ኣታዞም ጳጳስ እምበርዶ ብጥዕኖም ኣለዉ እዮም ዘየብል ኣይኮነን። ኣብቲ ብኽታም ወፂኡ ዘሎ መግለፂ ኣብቲ ኣርባዕተ ተባሂሉ ዘሎ ክፍሊ እውን ከምዚ ዝስዕብ ኢሎም ኣለዉ። ብዝተወደበ መልክዕ ናብ ቤተ ክርስቲያን ንኽኣቱ ክሰርሕሉ ዝፀንሑ መናፍቃዊ ናይ ተሃድሶ ስሑት ትምህርቲ ንምክልኻል ንሳልሳይ ፓትርያርክ ንዝነበሩ ኣቦ ክሳብ ካብ ማዕርጎም ምውራድ ዝበፅሐ ስጉምቲ ወሲዱ እዩ ዝብል ኣባሃህላ ተጠቂሞም ከም ዘለዉ ኣብቲ ደብዳበ ተጠቒሱ ኣሎ። እዚ ማለት ግና ነቲ ኣብ ልዕሊ ፓትርያርክ እንጠንዮስ ዝተወሰደ ፖለቲካዊ ስጉምቲ ከም መኸወልታ ወይ ጉልባብ ክጥቀምሉ ምድላዮም እንተዘይኮይኑ እቲ ሲኖዶስ ክሳብ ክንዲዚ ርሑቅ ክኸይድ ዝኽእል ዓቕሚ ወይ ርድኢት ነይርዎ ዝበሃል ኣይኮነን። ብዝተረፈ እቲ መናፍቃዊ ተሃድሶ ብምባል ተጠቒሱ ዘሎ ነቲ ኣብ ደንበ ተዋህዶና ብስም ትምህርቲ ሰንበት ዝካየድ ዝነበረ ኦርቶዶክሳዊ ንጥፈታት ዝምልከት ክኸውን ከሎ ብዝተፈለየ ድማ ኣባልቋስ ንመካነ ህይወት መድኃኔ ዓለም ንምውቃዕ ዘናፀፅር ወቀስቲ ምዃኑ ከም ርዱእ ክውሰድ ይከኣል እዩ። ግዳስ ከምቲ በይኑ ዝጐይ ዝቕድም ነይብሉ በይኑ ዝምጉት ዝረትዕ ነይብሉ ዝበሃል ደኣ ኮይኑ እምበር እዚ ጉዳይ እዚ ብመሰረቱ ብመንበረ ፓትርያርክ ዝተሰመየ ጉባኤ ሊቃውንቲ ኣብ መካነ ህይወት ዝኾነ ትምህርቲ ንፋቄ ኣይረኸብኩን ብምባል ዓፂ ዝቐመጦ መዝገብ እዩ ነይሩ። በዓል ናይ ዝግኽፍሉ ግና ምስ እዚ ውሳኔ ዝሰማማዕ ኮይኖም ኣይተራኸቡን። ከመይሲ ብዓይኒ ፖለቲካ ክረአ ከሎ ብንቕሓት እቲ ልለ ቤተ ክርስቲያን ተዋህዶ ክርእዩ ድሌት ኣይነበሮምን። ነቲ ስርዓት ከም ዓብዪ ስግኣት ክርእይዎ ድማ ግድነት ኮይኑዎም ከም ሳዕብየኑ ድማ እንሆ ቅዱስ ፓትርያርክ ኣቡነ እንጤኖስ ከምኡውን እቶም ሰለስተ ቤተ ክርስቲያን ተዋህዶ ብዝለዓለ ክብርን ሓበንን እትዝክሮም ካህናት ማለት ቀሲስ ገብረ መድህን ገብረ ጌርጉስ፣ ዶክተር ቀሲስ ፍጹም ብርሃን ገብረ ንጉስ፣ ዶክተር ቀሲስ ተኽለ ኣብ መንግስቲ ኣብ መቑሒ ካብ ዝኣትዉ ከባቢ 15 ዓመት ኮይኑ ይርከብ ኣሎ። ነዚ ኩሉ ብሓላፍነት ዝሕተተሉ እቲ ሲኖዶስ ምዃኑ ኣባልቋስ በዓሎም ብኽታሞም ተኣሚኖም ኣለዉ። እዚ ከዓ ምንም እኳ እቶም ናይ ፖለቲካ መጋበርያ ብምዃኖም ንቤተ ክርስቲያና ናብዚ ሕጂ ትርከቦ ዘላ ውድቀት ዘብፅሕዋ እንታወት ምዃኖም እቲ ደንበ ተዋህዶና ዝስሕቶ እንተዘይነበረ ከምዚ ሕጂ ኣባልቋስ በዕሎም ብኽታሞም ሓላፍነት ክወስዱ ከለዉ ድማ ፅባሕ መሬት ምስ ወግሐ ሕሳብ ነዋራርድ ኣብ ዝበሃለሉ ግዜ እቲ ደንበ ተዋህዶና መሰኻኽር ድለዩ ኣብ ምባል ምኻድ ኣየድልዮን እዩ። ካልእ ኣባልቋስ ዝብልዎ ኣገራሚ ቃል እውን ኣሎ። ንሱ ድማ እቲ ሓጢኣት ወላዲኻ ከይቀላዕካ ሃይማኖትካ ምሕላው ዝብል ኣባሃህላ እዩ። ከም ኣባሃህሎኦም ፓትርያርክ እንጠንዮስ ከም ወላዲ መጠን ክንሰትሮም ስለ ዝደለና ደኣ ኢና እምበር
እቲ ኣብ ውሽጢ ዘሎ ጉርሲ ብዙሕ ይኽብሉ እዮም ዝደልዩ ዘሎ ግዳስ ኣብቲ 11 ሓምለ 1998 ብፈረንጂ 18 ሓምለ 2005 ነቶም ፓትርያርክ ንምውንጃል ይሕግዝ እዩ ተባሂሉ ዝዘርግሕዎ ቃል ጉባኤ እቲ ከድምዕ ይኽእል እዩ ዝበልዎ ኩሉ ውንጀላታት ሓንቲ ከየትረፉ ኣብኡ ስፊሮሞ ምህላዎም እዩ የግዳስ ብዘይ ዝኾነ ይኹን ኣበሳ ኣብ መቑሕ ከም ዝበልዩ እናገበርዎም ከለዉ ሰቲርናዮም ኢና ንነብር ዘለና ዝብል ኣባህላሲ ንዝሰምዕ ኩሉ ክንደይ እኳ ዘስደምም እዩ ብዝተረፈ እቶም ንጉዳይ ቤተ ክርስቲያን ብቐረባ ርሕቀት ኮይኖም ዝከታተልዎ ኩሎም ከም ዘረጋግፅዎ ኣብዚ ሕጂ ዘሎ እዋን ንፓትርያርክ እንጠንዮስ ኮኑ ንብዓባየ ቤተ ክርስቲያን ተዋህዶ ምኽንያት ውድቀትን ዕንወትን ኮይኑ ዝርከብ ቅድሚ ኣባልቋስ ክስራዕ ዝኽእል ካልእ ኣካል የልቦን ኣብዚ እዋን እዚ ኣባልቋስ ንሊቀ ካህናት ኣልቂሙስ መሲሎም ዝርከቡ ዘለዉ ጳጳስ እዮም ከመይሲ እስራኤላውያን ንኣልቂሙስ ካብ ዘርኢ ኣሮን ዝኾነ ካህን እዩ ኢሎም እምነት ዘንበርሉ ውሕስነት ሰላም ከረጋግፅ ኣብ ዝኽእል ኣቢሉ ክመርሖምን ሙሉእ እምነት ኣንቢሮምሉ እዮም እዚ ሊቀ ካህናት እዚ ግና ብኣንጻር ትፅቢት እስራኤላውያን ኮይኑ ተረኺቡ ብናቱ ትእዛዝ ድማ ብዙሓት እስራኤላውያን ተቐቲሎም ደሞም ብግፍዒ ክፈስስ ከሎ ተራ እዩ ቀዳማይ መቃብያን 7 ካብ 5 ክሳብ 20 ሕጂ ኣብ ህልው ኩነታት መጺእካ ክዝረብ ከሎ እውን ኣብዚ ግዜ እዚ ንሊቀ ካህናት ኣልቂሙስ መሲሎም ንቤተ ክርስቲያን ተዋህዶ ምኽንያት ውድቀትን ዕንወትን ኮይኖም ዝርከቡ ዘለዉ ብጀካ ኣባልቋስ ቅድሚኦም ድሕሪኦም ክጥቀስ ዝኽእል ካልእ ኣካል ከምዘየሎ እቲ ኣባይታ ዘሎ ሓቂ በዕሉ የረጋግፅ ኣሎ እቲ ዘገርም ድማ እቲ ክንድቲ ዝኣክል ግህሰት ሕጊ ኣብቲ ደንበ ተዋህዶና ክፍፀም ብመራኸቢ ብዙሓን ግልፂ ኮይኑ እናተረአየ ከሎ ነቲ ኣብ ጥዑም ድቃት ዝርከብ ዘሎ ሲኖዶስ ላዕለዋይ ሓጋግን ሓላውን ዓቃብን ኮይኑ ንቅድስቲ ቤተ ክርስቲያን ዝመርሕን ዘመሓደርን ዘሎ እዩ ብምባል ክገልፁ ምፍታኖም ከመይ ዝበለ ሕልናዮም ተዓዲሎም ዘየብል ኣይኮነን ከምኡ ውን ኣብቲ ብኽታም ኣባልቋስ ወፂኡ ዘሎ መግለፂ ፓትርያርክ እንጠንዮስ ቅድሚ 2 ዓመት የቕሬታ ከም ዝሓተቱ ተገሊጹ ኣሎ እዚ ከዓ በደሎም ተኣሚኖም እዮም ዝብል ግጉይ መልእኽቲ ናብቲ ህዝቢ ንምትሕልላፍ ስለ ዝተደለየ ምዃኑ ርዱ እዩ የግዳስ እዚ ፀወታ እዚ ቀደም ዕርቃኑ ዝወፀ ዝፈሸለ ስለ ዝኾነ ሕጂ ክሰምዖም ዝኽእል ክቕበሎም ዝኽእል ክረኽቡ ኣይኮነሎምን ከመይሲ ስም ፓትርያርክ እንጠንዮስ ኣብዚ እዋን እዚ ብማሕበረሰብ ዓለም ዝለዓለ ክብርን ኣፍሉጦን ዝረኸበ ኮይኑ ይርከብ ኣሎ ዝተባህለ እንተተባህለ ዝተገብረ እውን እንተተገብረ ንምዕጋቱ ዝከኣል ኣይኮነን ርግፅ እዩ ተሓቂ እዚ ነቶም ዝነበሮም መንፈሳዊ ክብሪ ኣጥፊኦም ካባ ፖለቲካ ብምልባስ ንቤተ ክርስቲያን ተዋህዶ ኣብ ምስዳድ ዝርከቡ ዘለዉ ኣባልቋስ ክወሓጠሎም ዝኽእል ከም ዘይኮነ ርዱእ ጌርካ ምውሳዱ እዩ ግዳስ እቲ ኣባይታ ዘሎ ሓቂ እቲ ኣቡን ኣባልቋስ ክሰምዕዎን ክርእዎን ዝደልዩ ስለ ዘይኮነ ኣባልቋስ ኮኑ እቶም ብድሕሪ መገረጃ ዘለዉ ጎይቶቶም እዚ ሓቂ እዚ ምውሓጥ ዝመረሮም እውን እንተኾኑ ኣሜን ኢልካ ካብ ምቕባል ሓሊፉ ካልእ ኣማራፂ ኣለዎም ኣይንብልኒ ኢና ኩሉ ከም ዝፈልጦ ቅድሚ 2 ዓመት ከም በዓል ኣባ መልከ ፀደቕን ከም ቀሺ በረኸትን ዝተባሃሉ ውልቀ ሰባት ኣዋፊርካ ኣብ እንዳ ማርያም ዝተገብረ ሓድሽ ፍሹል ፈተነ ምንባሩ ዝዝከር እዩ እቲ ብተንኮል ምትላል ክግበር ዝተሓሲቡ ዝነበረ ቀጠፍጠፍ ግና ፓትርያርክ እንጠንዮስ ስለ ዝነቕሕሉ ሽዑ ንሽዑ ኣብቲ ኣፍ ፅዮን ከም ህንፃ ኢያሪኮ ሓደሽደሽ ኢሉ ክፈርስ ተራየ እምበኣር ነዚኦም ሕጂ ኣባልቋስ ፓትርያርክ እንጠንዮስ ቅሬታ ሓቲቶም ነርዮም እዮም ብምባል ዓሚ መይቱ ንዝነበረ ጉዳይ ከም ሓድሽ ሰብ ዘይፈልጦ ምስጢር ኣምሲሎም ክነግሩ ዝደልዩ ዘለዉ ብዝተረፈ
كمت منفس عبالقواس نزح الجز الله قزية نبي بوم كردووات أقام زلوهم مسيلوهم يمزر رأيو زلو بسترفة اتت ألمات ليتي كوجح عبز قربو اللو ساعات نابت عسان نسحان عبيلوهم كت أمتو دعاي قبوهم نيرنبر مبرخ جرم كبات حواب زي كولو وانا زلوهم منبر عبيلوهم كمت عطرو دكاسي إنهم كحادرو كابو قسا نتسخ قبرم زخيل وناي مسلين بسترفة نه ابونه انت انيوس پاتريارگنت زته گبرن ته گبرون كسعر زخل كم زي كونه مفلاطو لبونا زحتتي زبو ازني سميعا لا يسمع لك كانت قسي استخل مريم مركاتيون هاجر سبكت اوروبا يتبارك اغزابير املك ابوينه سبوهني ووتو ولؤلني ووتو العالم امين بوتاتنا كنا خنا كنت عزيز محولنا ولد ولد نحلف عن دكنا بسم الله وولد ومنفس قدوس هذا أملك أمين أب سفل عليه قرنعة علم تركبو نيكزي أبهير بيتسب فتصم سلامتا بأملخنان بمرحنينان بيسو كرسوس أبزل لكم مخبس حبكم نيكزي أبهير قدوس غالي وخن نيكزي أبهير فقار سلوز وخنه كساب زهج سنحنا استرفا نخن تسألن حخانات فقاري وخن أبزل حالفه أبزل وقو خمزر أخمو قال محتات ناي بكش تسفالمن كموخا ناي دياقون دكتور برهان نسمعهم يخو حج خا كلاي كفال اقيمنا لنا اذا خلاي كفال ناي مترشتان نخلاتنا زربحن زبارخن زمرحن زقدسن كخون اغزابيهر لبنا يتنك اذا حجي نقربو زلنا كلاي كفال ناي مترشتان نخلاتنا تنسائنا انو دليلون فانطرطن انو لون خوون اغزابيهر صقي يبزحنا بزو خوين بتدن نافتز حالفه مقتلتا ناي قدما كفال اذ حج خلا كفال ناو خسغاغروكم ناي مترشتا ازيا خا ناي كلتي بقالن حت مالتيو حابين نخن كاهتل اغزابيهر يصحنا حبنا نكاهتل مهراي عقمو هم زي يقولو كن افتن معسكرات كم زلو وي كاب ايتوبيا ويا بالترا هم زلو تخكم دحرت حبيرو سي تي هاجر السبكت بعلي الشف جن عبات نصحه زي يقولون بتخسيان زي ما نسن كم هاري خلوه يكلل وان احنا تي كند ما مهار دي مهار دي علام انا دلو انت سب كساب زي نغير لا اوان بعلو كساب زي غلط اوان بزح نقاط اثرو نغير بلا جن قدر قد عزم لا عبات نصحه زي يقولون ابي بتخسيان لا خاز يقولون نسو بخما يقطع انت كيمول او نسو كم هاري خلوه ويكون نسو كم امنت ابي سكف بوته خنبر يا خيل استقطعو على السكاب خن بالكلنا أفيك أبي أرتخوني خير أبز عدون شو مخيك وصخ دللي خوني خير جن كم مهري دللي نايزي بس نسوز مول قطعي نخي وص نتاي وحسنة اللو تي خناتات بفلاي أوش تهاجر كونهم كم هاروز دللي نزلو الكبير حرق على خمس خانو بدم ردان لاي سلاز خاناتاتهم privacy مالت سي تناتاتهم مستراونات يحلوه ذاك المحلاوه اللو سلازي كمهار ندل خاقه قدمت كتحدي بالأخاقه إنخاقه نكتاتلو نقري بلنا نترح ندل أخاق تيزو قربو دلو مونيات حادة صحفة لان هوهم نمنتايت معارا لعازبل أو نزقل سوو مبلسي ندل عب فخيك لغم بيتامو غينام منا تمرتس نقول كفوتي فالس ندليه بان أبزي عانتو أغميتنا الحلفنا الله وعليسي أني كون كنت مهري ليا نعيري إيلا كروسوس كمهر كله
ቅድም በቃለ በግብሪ ነው ነግብሩ ኸምሪዮም ንሰማያው በኸመስግንዎ ብርሃንኩም አቅምስተ ኢብራሂም ነው ወልካ ንስኻ ቲዮሎጂ ኸድካ ማዓርት ቤትካ ቲዮሎጂ ኸይዳ በክርስቲያን ስለዝፈለጥካያ ንበተ ክርስቲያን ከስፈሃ ይኽሪ ዝብል ካፍቲ ዝነበረክ ኻለ ወሲካ ወልካ ኸይዳ ኸይዳ ወልካ ወናት ምርት ኸይዳ ስለስኹም ኣብ ሓደ ገዛ ብስድራኹም ቲዮሎጂ ተማሂርኩም ኣለኹም እታ ተማሪ ተገልግላ ዝነበርካ ቤተ ክርስቲያን ተማሂርካ ምስ መጻኻዮ ከመይ ሓጎስ ፈጢርልካ ከመይ ከ እቲ ህዝቢ ዘይምምሃሩ እንታይ ክሰር ያጋጥመለት ብል እዚ ሞ ርኢ እንድዩ እታ ናይ ቤተክርስቲያን ና ጉዳይ ሲ ኣብ ክንዳይ ዝቕሉ ፀገማት ዝወደቕናዮ እቲ ዘይምፍላጥ እዩ ህዝበይቲ ሰዓን ፍልጠት ፍጠፍ እብል ኣብሆሴ ብሓቂ ከዓ ቤተክርስቲያንና ሲ ክሳብ ሕጂ ስኢላ ትደሚየሉ ዘላ ኩነታት እዩ ደቃ ዝጠፍኡ ዘለዉ ፋሕፋሕ ዝብሉ ዘለዉ መሪሕነታ ኣብ ከቢድ ፀገም ኣትሉ ዘሎ ኩነታት እዩ እዚ ኩሉ እዚ ክመፅእ ዝኽኣለ መንግስቲ መሳርሒ ፖለቲካ ክገብራ ዝኽኣለ ነታ ቤተክርስቲያን ፍልጠት ስለዘየለ ጥራሕ ኣቦታትና ፍልጠት እንተዝህልዎም ነይሩ ኣሕዋትና እንተሎ ፍልጠት እንተዝህልዎም ነይሩ እቲ ናይ ፖለቲካ መሳርሒ ኣይምኾነት ነራ እዛ ቤተክርስቲያን እዚኣ ብጣዕሚ ግን ድሕዝን ነገር መራሒ ናይ እዛ ቤተክርስቲያን እዚኣ ኣብ ኣንጦኒዮስ ናይ ኦርቶዶክስ ተዋህዶ ናይ ኤርትራ ቤተክርስቲያን ፓትርያርክ ኣብ እስር ቤት ካብ ዝኣቱ ልዕሊ 12 ዓመት ገይሮም ኣለዉ ፓትርያርክ ከምዘይ ኣሎ ፓትርያርክ መን ምዃኑ ዘይፈልጥ ወዲ ኦርቶዶክስ ግን ማል ያብሉ ኣብ ሃገርና ዘሎ ፕሬዚዳንት ንዕኡ ዘይፈልጥ ሰብ ኣሉ ክብል ኣይክልን እየ ኣብ ኤርትራ ውሽጢ ኮይኑ ወይ ኤርትራዊ ኮይኑ ናይ ኤርትራ ፕሬዚዳንት ዘይፈልጥ ሰብ ምናልባት ናይ ኣእምሮ ፀገም ኣለዉ ክትብል ትኽእል ትኾኑ እቲ ዘሕዝን ግን ኦርቶዶክስ ተዋህዶ ኣነ ኣማኒ እየ እናበለ ከሎ መኒ መራሒኣ ኢልካየ ዘይፈልጥ ወዲ ኦርቶዶክስ ግን ብጣዕሚ ብዙሕ እዩ ምፍላጥ ጥራሕ ዘይኮነ ሲ እቲኦም መራሒ ናይታ ቤተክርስትያን ኣብ እስር ቤት ከም ዘለዉ ክዛረቡ ከምዘይክእሉ ክወፁ ንህዝቦም ክባርኹ ከምዘይክእሉ ንዝሓለፈ 12 ዓመታት ኣብ ውሽጢ ማሓይር ከም ዘለዎ ዘይፈልጥ ሰብ ከዓ ክንዱ ዝኣክል ኣሎ በቲ ሓደ ወገን ከዓ ንሶም ምእሳሮም ዘይምፍላጥ ለይ ዘይኮነ ሲ ነቲ ንዓታቶም ንምእሳሮም ዝግበር ምቅልጣፍ ምስቲ ዘሎ ስርዓት ኮንካ ላዕልን ታሕቲ ንምባል ምሕሳው ነዚ ኩሉ ዘየድሊ ፀለመታት ምቕራብ ከዓ ዝገብሩ ሰባት ከዓ መንገዲ ሓጢያት ዝኽተሉ ከዓ ማል ያብሎም ብሓፈሽኡ ክንሪኦ ከለና ግን እዚ ዘምፆ ዘሎ ነገራት እንታይ እዩ ዘይምፍላጥ ዘምፆ ሳዕብ እዩ ህዝብና እንተዝፈልጥ ነይሩ መጀመርያቲ ኦርቶዶክስ ተባህዶ ንኩሉ ካባ ክምንጅጣ ዝነበረ ብዝተፈላለየ ስርዓታት እውን እምነታት ጠጠው ክብል ምክኣለ እታ ቤተክርስትያን እውን ደው ክትብል ምስከኣለት ንድሕር ናይ ብሓቂ ፍልጠት ኣምላኽ ኣሊና ኮይኑ ከምቲ እግዚኣብሔር ኣምላኽ ካብ ብቓሉ ዝብሎ መጀመርያ መንግስትን ፅድቅን ድሎ እዩ ዝብለና መንግስትን ፅድቅን ኣምላኽ ተንደሊ ነርና መጀመርያ ንሕና ምጣዓና ገዛና ምጣዓየት ሃገርና ውን ምጣዓየት ነራ ንሕና ግን ህዝቢ ንሕና ይምጣዓይጣዓናን ቤተክርስትያንና ኣይጣዓየትን ህዝብና ኣይጣዓየን ሃገርና ውን ኣይጣዓየት ስለዚ ብዘይምምሃርና ዘምፆ ሳዕብን ስለዝኮነ ብምክንያት ከዓ እዩ ንሕና ተማሂርና ንካልኦት ክነምህር ኣለና ኢልና እዚ ኩሉ ብናይ ትግርኛ ዝወሃብ ዘሎ ናይ ስነ መለኮት ትምህርቲ ክወሃብ ኣለዎ ቤተክርስትያንና ናይ ብሓቂ ክትንቀሳቀስ ኣለዋ እዚ ሕጂ ንገብሮ ዘለና ውን ኣብ ኣሜሪካ ጥራሕ ሓደ ዘይኮነ ተሓፂርና ዘለና ሲ ኣብ ማእከላይ ምብራቅ ኣብ ኣውሮጳ እንተሎ ናብ ኣውስትራልያ ውን ንኡስ ሃገረ ስብከታት ብምግባር ምስኣቶም ዘለና ርክባት ቀፃል ኣሎ ጎኒ ጎኒ ምስ እውን ንሕና ኣነ ዝወሰድኮ ናይ ካውንስሊንግ ትምህርቲ እውን ኣሎ ናይ ሰብ ሓዳር ኣሎ ሓዳር ከይትፈርስ ገዛ ከይትፈርስ እታ ገዛእቲኣ ብእምነት ጥራሕ ዘይኮነ እንተሎ ብስነ ምግባር እንተሎ እዚ ትምህርቲ እዚ ብናፀኹም ተገልግልዎ እዚ ከዓ ማዕረ ማዕረ ምስ ዝኸይድ ኣሎ ስለዚ በቲ መንፈሳዊ ኩነታት በቲ ስጋዊ ኩነታት እቲ ሓዳር እታ ፋሚሊ ቤተሰብ ትበሃል ኣላ ሲ ጠጠው ክትብል ክትክእል ኣለ እታ ቤተሰብ ንድሕር ጠጠው ኢላ ሰብኣይን ሰበይቲ ንድሕር ደው ኢሎም ደቀም ከምህሩ ክእሉ እሳ ንእሽተይ ቤተክርስትያን እ መፃርኣይ እንትኽህሉ መፃርኣይ እንትኽህሉ ንሶም ክጥዕሞም ሃገር እንተሎ ጥዒቲ ጥዑይ ቤተሰብ ጥዑይ ሕብረተሰብ ጥዑይ ሃገር እንተሎ ክህልወና ማታል እስኪ ሕጂና ኣብ በቀሽ ንሓልፍ ኣብ በቀሽ ኣሰብ መረቕታ ከይልና ኣሎ ዝነበርና ብጣዕሚ ሕልናይ ዝተጎደእ ኩሉ ነይሩ ምክንያቱ ብስደት መፅኦም ራሻውያን ኣብዛ ዓዲ መፅኦም ቦታ ገዚኦም መምሃር ገሮም ዓብይ ገዳም ገይሮም መምሃር ስነ መለኮት እቶም ዝምህሩ ከዓ ደቂ ሰመንያ ደቂ ተይስዓ ኣብዛ ዓዲ ዝተወለዱ ወይ ከዓ ብናእሽቱ ዝመፁ እቶም መምሃር ተምሃሩ ከዓ ኣብዛ ዓዲ ዝተወለዱ ብዙሓት ምስ ረአኹ ብጣዕሚ ተጎዲያ ሕል ዝተጎደኹ እንታይ ንሶም ተምሃሩ ብምርኣይ ኣይኮንኩን ተዋህዶ ተባሂልና ንሕና ኣብ ዓዲ ኮነ ኣብ ደገ ን21 ክፍለ ዘመን ከይነበረና ብምፅንሑ
حجي نشتي تشرب بمراينا تحالي حبوس عدنا كندي بزحة علنا نفلتنا تيولوجي زي مهلاونا بتعام عن حلنا يقوليني تيومس كاب عدهم حاليفهم نكومنيستي اتابيت خرسيان سعيرات نتكومنيستا بسان سعيرات امنا تعيزا قنا بيك الشي نتايل حاكتيهم ازي ذهب خرسيان سي من يخفلهم مخنياتو اتنسخاتن تاريخا او زلو تقلقلتن اقلقلتن تاريخا بتعام خبي زيهم نتاي يولعو دوم وزن من يخفلهم نايتان سبورت نتاي يقوبرختون قدل نايلت رب من يخفلهم متشم ابي ميركا تنبر كلخا بتروح يتنبر نخا بعته يكون أبيكش زمان لسكون مازن بركم بزمنين أرتدك استعاتيا كريئي عيد اللنية زبلة زبور سبحلنا باعتم تخيلي بمنتهي العشر نزيد سمع زلخم يجزي عليها البيت سب أب زمنكم أبي ميركا مسيخم جزا زي جزا يلن ما بزحتو يو تبزح بنجرا زي كير يلن جن أب زمنكم جزا وتخم تطيحو أبزمونكم كبيتك ناي بيتك رسيان تنساير تريال لهم ويس وركت ناي منا أساي بيتك رسيان معمار تريال لهم ويس نهكالة وعيزي مخيرون سلزي أبيك الشكافة زراء أمو راديو توهدو زبل الله تلفزيون توهدو زبل الله بتم كهنات نوارح الحمسة قرشن دخفول يقول قول الله ما سأتو للدي نخعري بعد دخونا بدك إذا قال قل زلّ خفيني يا قل قل الله إذا سمع زلّ أب زمني بيت كريستيان تعاتي آخر عيد اللني زبل كم يجيرو بيت كريستيان كم استخلو هزمكم زم حل الرياء نهزبي كافت السمهاركم من كافتن تروتان عشر كفيلة زمهاراكم أنستي روسيا ويان أبنا هزبي انتخ قبر الوطن مخنياتو وارتدك الزاكل أبسومن شعات معتي رابيا لنا أبنا أفريق أنا بوم للزرقة كلتا معت خاطة اللي بيزنا لنا قل إذا كله توهر زبن عقم قنزب لنا عقم قلقلتا لنا مخنياتهم زقر قلو بناسعهم زقر قلو كافي لهم قاعد زقر قلو تخافي لهم زي كونس مجمرتا زخف الويب لهم تملي سنبوني وخاف اليوم قزيهم ترعي زي كوني انت اللي قنزبهم انت خبر لو تلبيك شيء ما سألت ولدي نخعري رأيي نخنبر عبيت نخمس بتاز الأخوة بتاز سماها كم يا بير مسكن بمجم مرتع سب مس أجزاء بير كعراء أتزع بينا جاري كعراء قبل كل هوسية شمنا أرتوكس توهدينا حجنا تشمنا زبك عندي حرنا نبر لنا أمنتي إزياها ولدي استركبكوا أمنت إزياها ناتيها تيلنا كمتا أبو الشغط بلاتس أنحكا نتا قزا مسعدك هيا أوشتا أتيها أخا تتسبقا بزحواكها أتخفل الله سلازن بيتا كريستيان نهنا خطعبي مجم مريا نحنا أتون ولدي نبيتا كريستيان نفلتا تكريستيان ناس كمتي ببزح من قدز وقصوا قدولو زلوا زي كونسي نمهارمو نفلت أمو نسفلتنا يا أبتو بوتا سرعوو تسارعنا مخار معانا تراي كمزاد لي النمبر حدش حق حدش تأزاز حدش ممرحنا تابا بيت كريستيان نو تسألا ولا حنت من كبير الله سلازي نفس وكف نزابت كريستيان زي أنخا عبي كمزي أبزها قرس بكت زلنا كهنا براديو منفسه وهزبنا كفلت مس أملاخو خعرة أبزبنا زي تدقي نصحى حزو ناي قربان هزبي ناي تنصحى هزبك خون براديو مع التاوي ناي فرق ساعات بتلفزيون كا ناي حاحد ساعات أب سومن كل تجزي نزقبر كهنات إنواتو وحدات مأمن كا أبتعيو زلون خساتو فتوقينو مجمرة تصدقي لومي اب غزها هونكا ونجل تزرق حلو منجد ترخي بلون تايو غنزبكا اتا بيتكا هونكا بتحجزو اب سماي نقاز يخون بلعي يخون سرقت زي رخبو مزغبينا نقمت زلنا مالتي
سازي نت امنت نخسفح كم تاع نفتا بيت مرت خلخو زرخو بكو ربحا اتن اديتات بزخفلو نحنا خا اب صغم نزلو اب صلئ نزلو اب باس نزلو اب جبري اغزابير زي يخبر نزلو حزبي نام نسحك من لاسو تخوينو ازنا راديو ناي تلفزيون اغلغلات كسفح ناي نفس وكفنا اغزابير اف دك جبري صدقي خنغبر كنصدق انت خنغبر نزبل ننسح نبيت كريستيان نفلطا نايتم امانا نايتم مفلاطنا خاني ايدنا مون زرقح نتو وانجل كام اي بيت كالوت بيت كريستيان تنئس بيت كريستيان كم زي بلنا سو مسرته كريستوس زخانه ابت نبياتن حوارياتن زسرتو بيت كريستيان استهانصت نايتوم قدوسان واغا خفيلوم نعنا ز ركوبنا حدرن حنا قصالت ولد مخانا نفلطو نايت مفلاطنا خمزي اب هوسيه معرف شدشتن تايلو معرف شدشتن خا بحد ساعه 3 نسو قرره فتعناي نسو وقع خزننا ايمو معنا هنا دغزي ابيرنا مالسي بس صبق اغاطامي اكل انتلينا ناي مدراو طراي نتمتلينا زي صبق اغاطامي دحر كل تماعته يا وانك قبرنا بسالسيت معت خادو كبلنا ابقيمهم بهوت كنبرينا نغزابير نفلط قيل كنفلط قد ما نسعبو نوصو خنوقع حتى رغصي نسو خنت زنا كمتن مدري زتلل زنا صبح نابانا كمتي سلازي تادليها نزلة نغزابير نفلط عرينا نفلط خان سعب سلازي ناب غزابير كنفلط تكبر صدقي كنغبر لومي بتبيت كريستيان زوهابنا تمرتي تننسح نقرب مس غزابير نتعرب زبل زلو ملختي نعو حقست منكم تخينا ايدنا بمزرقح نزا افدقه تخفيت زلو ناي راديو ناي تلفزيون افدقه نمحرتنا نبيت كريستياننا لون مبالن مغصاله تولدي وحس خونه كنبل ابزي اخ نساتف بزي اغطام زي يمحصن سلازي ناي اغزابير بيتسب كبعلنا نبعلنا زخون تما اغلغلت بناصا اتي اب اير زفنا كن بتروحو سلازي كونه بتبقى يزفن بنفاس غنزب كفيلنا نسدو نزي كن حجز تبلو ابز بالحرنا لوغو اخنو صخن فتنا برخه تساتفو زم كهنات نورحي كاوناتهم اكاونتي 50 100 اسران حموشن قطتا ورحاو خمس خير غيرهم ريدي يغسل كفليتنا حزبنا بمربحنا صدق بمركابنا نسخاتكم قاعد تصدق خنركب ابرختنا حزبنا كنساتف ابي يروشاليم رست خنبرنا ندلنا اتبلع اتبلو برختك يحلفكم ابذكم كفلكم كلكم عد خمس بصح وانجل يغبرالو منفساو قنقط قنو تستا يغبر كن نمعصاو بصنا دكتور حد في تخاتكم نسخكم منفساو كوليت تمهلكم بعث بيتكم تمهيرا وقالكم مو تمهير أبدأ بيت كريستيان بخمي موتوية زي فلتو زي فلتا نتم زي تمهارو زي تمهارا زي تسألما تواهدو يكونون أورثوكس آي يكونون زي يوم تهادو سيم داتا بحالي بزح أسماتي وهابي ما بقسي كابيو كوقع زي لليخة انتايو مفتحي اخة انتايو بچم كل گزی انتای بهال سی صلولو صلائی سی صلولو قبائی زبل زراربان یا بوتاتنالو نحنا ابو گنا صلائی لنای لاین حسنینا نساتوم گن صلائی الو نایلوم حسبوم سبات الو سلازی نت صلائی خات بلو خاز تفلالی شم کتتمو او کتهبو گدنتی سلازی نحنا نساتوم منتای امکم زبلو دلو الکا مزرا بنتنتانو بزح ادلای خوین اسمع عندن ادلای خوین قا انا عاداتهم زملكت وداي مثلن باي وگن كريو نو وگن نساتهم دلای متبلو اتنانا دل قند علامه انت ايو انت يا تا اورثودوكس كلاي نغير كا ولا بساينسا ومن قد خندري خلنا هون حاله سب ادنيش تا فلتت هاليو خوينو سكوفي سكوف بمالتي انت مالتي فراي تطاراطاري نتانيش تا دلاتو خيتو سولو ايو كوغاي وي كان حب حباب لايفكون وكا همو زدلي سلازي اي فلتني خبزبل كتعرف في خلو
مغنياتو منصراف مدفار متهررام زغول زوم صلالة ناقر متاعيو نات ناقر اندي حركة سعره ذا يتخل كون كاتر حقانا وقتك تخيد سلازي زوم صبعة زياتهم قالي اومون بسيطان تلاقون قولو قالي اومون سراح سيطان بسرعو ويقانا باتيني عالم اومون قدي زغولو قالي اوم كعابد حيج دولو رقوم سرعات زتسرعو نتي من قد سيطان كخولو زقدرون ويقا كم سرحانا يلوم دحازو وسباتهم كلو خلو خلو بزوانا جن تي وانا نجر نحنا أرأينا جويتنا من حينا يسوع كرستوس بالمقتل نتزوجوا برود الله ويقربوا للهم الكامل بالحليفنا كان نبلوم نجري بالنا مصر أي ولد خلاتات بعلاتهم كملاسيهم بعلاتهم كا نتزوجوا وزنور من قديك ساكن ديجي قام خانو وعلم بسولة وخير وخير وزخور نجرات جن بيت كريستيان تومكم وزبلو ويكا نتنازلو بيابونا تنازلو بيت كريستيان ويكا أبوثات بيت كريستيان سرعات بيت كريستيان ويكا امنت بيت كريستيان مصحف قدس بوغوبوس فلت ريخون مسلكا تزفلت نيرم هم تقدري لي ازبل كوكاي تزفلت نيرم هم قول دعي مخال نيرم انت زي فلت كوي افز خفت اذا زارو نغر سلا زي بلو تزفلت اطراح زار تزفلت اخات صرف اطراح مالك ويكا حما انا قلت راح يتفلت دلو مالك تصبو تفلت نيرو مغرياتو خمتي بيتنا ياس كريستوس ولس اتي تصبو لبدلو تصبو نغر يزوتس اذا حما اطراح زملق حما اطراح خوتس زغل كابت حما تبقى فرع كيلني. سلذي أوجه البوم ده لو عقمم زغنا نجر السات راح نعرف وين أنا عاد راح زاره والله مالتي. سلذي نعاتهم محرتي وده اللهم ده عايش خناتي في تقر اللهم كان ببال حليفه بزحزم لهم نجر تبله. جن أبزحج ده لنا وان كنا خلنا بفضل الله مرحينا نايتا ناتنا ناي أرثوذكس توعد بيت كريستيانا بناي بوليتيكا وحيلتات توقعت إيروما أبتحتي أجي إيروما سب كي مهر نادانا جرو سب وانجيل كي مهر ويكا متحف قدس كيسكم تبينج الناسكم هذا بيت كريستيان عملشهم أو زخف الدنكور الناس زوس دادن له بطريقة أو سرعة هذا بيت كريستيان بغلته ما قد يقتل على له هلا إذا مسوات ياتهم كان عقوم صار حقينهم عبكندي ثم عبودات تطويلهم إنه أيكونيني له عبكندي دوك أم بسيوفه لاتهم ناش طلعوا إن سيدان عالم نحاتيات أعليفهم هبوه ماله كنا بيت كريستيان عتنا بزوان زي كهنات تبين يا خسكم الله ويك جود جود سرنا جود سكرنا بالك على خون ناوز خل دلوا لمن تايا جبكم جبر الله لمن تايا بزوان زيسي لمن تايا خون وجبر ثاني عز عجز بسرعة تمال تمال خاب عز عجز رياض الله أنا بكال أنفذ دوز دنا دلها لمن تايا كابز نات نتصفع على نحنا قل السرعة المعروف مسارح سيك أن كوين وتما بوتات كانت مسارح خوينه نتحكي كيف قلتوا عينهم بزي أن زعور زقوم سبعتهم سلازي برهان كأ نعلم برهان من الله وإذا ناس كرستوس أنا نعلم برهان الله أنا ما قد نحق إن هو تني الله تما قد النساء اتحق نسيم حق خانة أتوطعنا حق مسلتنا حقنا أتوطعنا اتغفو قل نتحق نفلت نتبرهان كمري عيدلنا أبسلمات كمبرنا أبكفأت ويك أبحصوت كمبرنا عيدل حق خيف لنا سلازي اتون كم زغور دلو كيف لو تيوم زغور دلو اجزاير عمل اخي قريب لله ما نتقن عمل قد خدو اجزاير حجزهم اجزاير كعبد منفس غير نعوم ينقع حيو كاو حليفنا قلنا احنا نايب حق عدل كما تعلنا اخي الخون بيت كريستيان اخا بتقن عمل قد خد كيد مو دقه حتى نهر كابز ودي قات زدل عزقتي بتم نبي جمر هذا حلف حمشت عميتي عمتات باسلام كدقوس صنحت حجقا بزحجلو تبلا لو بوليتيكا وسرعات نتلو زحجلو سرعات كدك قصة أنا حت بيت كريستيان أمو نائب حق إذا حايش جيز خبط رلا إذا بير عمل عدلي عبنا أمين نعم هم نائب باشي أبتا نائب فتنة زبل ناسي بيت كريستيان أب فتنة تسرت تاريخ نائب كلهم قدسان عندي حرام بيبنا مسرت بيت كريستيان نانت فليت نايا ولا حدا مقاحسم لأكل جزيز بيت كريستيان فتنا زي نبرت جزي أي نبرة. لذي أب ونقل ما تسمع رف حمشت خسرت خسر عسرت خلتسي. قويتنا ملحنا نيس كريستوس أنت إله. من تتصدق السدادو من استسمعت ناتهم يوم بتصان يوم. حجي زتصرف زوكا شمو زتسلم تراين خالق كفر ناي مدرا وربح أيوه نمبر تزمت تزولو ما أنتي سم أجزي أبهر إلا نحسر كم زلنا سلنا بل بزح سكفنا جراي كنا أنت تعرفهم أنت سجوهم أنت سجوهم ما أنتي دم مكفو زبل بحسد أنت تزارب لكم بتسعني خم كم خاق إدمهم نزنا ورو نبيات سجوا ميمو
ኣብ ሰማያት ዓሲኹም ብዙሕ ስለ ዝኾነ ተሓጎሱ ባህ ይበልኩም። ሕጂ ጎይታና መድሓኒ የሱስ ክርስቶስ እቲ ነቢያት ዝንበይዎ ዝነበረ ፈፃሚ መፅኡ ነቶብቲ ሕድሪ ንሃዋርያት ንዓና ዝኸውን ክህብ ከሎ በሉ እዚ ወንጌል ሒዝኩም ክትከዱ ከለዉ ፀርፊ ኣሎ፣ ውርደት ኣሎ፣ ንዕቀት ኣሎ፣ ዘይሽምካ መሃብ ኣሎ። ቂድሞኹም ከዓ ነቢያት ጥዒሞሞ ኢሉ ድሕሪ ጎይታ ምኻዱ ሃዋርያት ልክዕ ተሓስረት እቲያ ረኺቦም ሃዋርያት ምስ ከዱቶም ድሒሮም ዘለዉ ፀድቃን ንበሎም ሰማእታት ንበሎም ናይ ቤተ ክርስቲያን ነዚ እምነት እዚ ናባና ዘምፅዎ ፀድቃን ኢልና ነዚ ኩሉ ቤተ ክርስቲያንና ክብሪ ትህቦም በዚ መከራ እዚ ስለዝሓለፉ ኣብ ኩሉ ኩርናዓተ ዓለም ምእንቲ ሓቂ ደው ኢሉ ዘሎ ምእንቲ ወንጌል ምእንቲ እቲ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ዝኸፈሎ ደም ንንስሓና ዝኾነ ገፁ መርኣይ ክኾነና ነቲ ሓጢኣት ናብ ዓለም ዝኣተወ ክድምስስ መፅኡ ንዓና ዝተዓረቐና ነዚ ሓቂ እዚ ኢሉ ደው ኢሉ ዘሎ እንተተፀረፈ እንተተዋረደ ዝተፈላለየ ሽም እንተተዋሃቦ ፅሑፍ ስለ ዝኾነ እንቋዕ ዘይተፀሓፈ ኣይበፅሓና እምበር እንድሕር ዝተፀሓፈ እንድሕር በፂሕናስ ወየ ኸማ ንዑ በቂዕና ኢልናስ ከምቲ ሃዋርያ ድሕሪ እዚ በዚ ስም እዚ እዚ ከይትሰብኩ ኢሎም ገሪፎም ካብቲ ተኣሲሮሞ ዝነበሩ ከውፅዎም ከለዉ እናተሓጎሱ ዝወፁ ምእንቲ ሓቂ ዝፅረፍ ምእንቲ እምነት ኢሉ ደው ንዝበለ ንዝናዓ እዚ ከሐጉሶ ይግባእ ጥራይ ክብል ዝኽእል እግዚኣብሔር ንዕኡ ዘስተውዐሉ ኣእምሮ ይሃበና። ስለዚ ብሕፅር ዝበለ ንክርስቶስ ካብ ሓስካ ናብ ቀራንዮ ካብ ጠመትካ ፈተነ ከጋጠመካ ምዃኑ ፍሉጥ እዩ። ስለቲ ዝመፅ ዘሎ ነቲ ፈተነ ዘይኮነ ስለቲ ዝፅባሕ ዝመፅ ትንሳኤ ምርኣይ እዩ። ግን ሓደ ንዓይም ዘጋጥመትኒ በዕለ ገለ ተሃድሶ በዕለ ገለ ከምዚ በዕለ ገለ ከምዚ ዝብል ሓደ ኩሉ ግዜ ብእዝኒ ይሰምዑ ነይሩ። ሓደ ግዜ ፍቓድ እግዚኣብሔር ኮይኑ ኣብ ሓደ ቦታ ንራኸብ ምስ ረኸብና ናይ መፅሓፍ ቅዱስ ምንባብ ነይሩ ገለዝየንብብ ኣብ ዝብልናለ ግዜ ንዕኡ ንዞም ኩሎም ዝሰብኩ ገለ ተሃድሶ ዝብል ሕጂ ኣነ እንታይ መስሉኒ ነይሩ ምናልባት ኣንቢበሎሞ ብጌጋ ትርዲእዎ ኣሎ ክብል ዝፀኒሓ ትንቢተ እስያስ ኢለ ኣንብቢለ ምዕራፍ ኣብ ዝሃፍዎ ኣብ ምንታይ ገጣ ትርከብ ኢልና ባይመፅ እዩ ሕጂ ብሕልናና ንርአዩ ሓደ ክፍሊ ናይ መፅሓፍ ቅዱስ ርእሱ ካል ዓብዪ መፅሓፍ ኣብ ምንታይ ክርከብ ከም ዝርከብ ከይፈለጥካ ንሓደ ሰብ ካልእ ዜግነት ክትህቦ ወይ ከዓ ካልእ መንነት ሕዲከ ካልእ መንነት ክትህቦ ካልእ ዜግነት ክትህቦ ከቢድ ነገር እዩ። ሕጂ እቶም ኣኮም ዝሳተፉ ኣብ ፀሎትና ክንድጉፎም ይግበአልና። ቅንኣት ቤተ ክርስቲያን እንተዝህልዎም መንፈስ ቅዱስ ኣብ ልቦም እንተዝህልዎም እግዚኣብሔር እንታይ ኢልኒ ምበሉ ኣይቆርቡ ኣይሰግዱ እንተቆረቡ እንተሰግዱ ከዓ ብሽፍትነት ቁርባን ብሽፍትነት ፆም ብሽፍትነት ስግደት ዝግበር ኣብዚኣር ክብፅሕ ይክልን እዩ። ስለዚ ናይ ኩሉ መፍትሒ ኢልኩም ንስኹም ግዜኹም ሰዊኢኹም ቴኦሎጂ ተማሂርኩም ናይ ቴኦሎጂ መፅሓፍቲ ተርጊምኩም ናብ ህዝቢ ክበፅሕ ብምግባርኩም መፃ ወለዶ ንኽዕሪ መፃ ወለዶ ንኸይፅየቕ ምግባርኩም እግዚኣብሔር ይሓግዝኩም። ናይ መጠረሻ ትብልዎ እንታይ ኣሎ ብድሕርኩም ካልእ ዝኣትዉ ስለ ዘለዉ ኣብቂሽ ሰለ ቅዱስ ሃዋርያ ጴጥሮስ ኣብቲ ቀዳማይ መልእኽቱ ምዕራፍ 2 እንታይ ኢሉ ነይሩ ነዚ ኢኹም ተፀዋዕኩም ሞ ክርስቶስ ከዓ ምእንቲ ኣሰሩ ክስዕቡ ኣርኣያ ሓዲግልኩም ምእንተኻትኩም መከራ ፀገበ። ስለዚ ክርስትና መከራ ምፅጋብ ማለት እዩ። ኣርኣያ ክርስቶስ ተኸትልካ ምኻድ ኣርኣያ ክርስቶስ ትኸትልካ ምኻድ ስለ ዝኾነ ብደቅና ኣብ ኩሉ ኩርናዓት ዓለም ኮንኩም ነዚ ትሰምዑ ደቅና ናይ ናብራ መከራ ኣለዎ ንደቅና ክምንጥል በዚ ዘበን ዘምፅኦ ሞባይል ድዩ ኢንተርኔት ድዩ ብዙሕ ዝፋታተን ነገር ከም ዘሎ ፈሊጥና ብፀሎት ብፆም ምእንቲ ደቅና ክነቅሕ ምክንያቱ ኢየሱስ ክርስቶስ እንታይ ኢሉ ጴጥሮስ ነዚ ኢኹም ተፀዋዕኩም ክርስቶስ ከዓ ምእንተኻትኩም ኣሰሩ ክትስዕቡ ኣርኣይ ሓዲግልኩም ምእንተኻትኩም መከራ ፀገበ ንሱ ሓጢኣት ዘይገበረ ተንኮል ኣብ ኣፉ ዘይተረኸበ
مسرفو زيت عرفن مكرا مسس قبوها نتبقن عناز فردا نقر حليفو هابنبر زي فرارحة نحاتيات مويتنا سنتسل كما انتخنبر نسو بعلو حاتياتنا عب سوغا عب عنج ايت الصورو بغسل ايخم زحاوكم نبلة التنباب يغتصل سلنسا عسر عسر كريستو زي السعب